حماد مسلم ریہیبلیٹیشن سینٹر بلوچستان مکران سمیت بلوچستان کے منشیات کے عادی لوگوں کو باعزت زندگی گزارنے کے لیے بہترین ادارہ ہے۔ 200 مریض داخل ہیں۔ ادارے کو وسعت دینے کے لیے بلوچ اور انسان دوست آگے بڑھ کر دل کھول کر مدد کریں۔ شفاف بلوچستان کے شہر پنجگور کے سماجی شخصیت یونین کونسل سندے سر عیسائی کے چیئرمین اور حماد مسلم ریہیبلیٹیشن سینٹر بلوچستان کے صدر حاجی مسلم ملنگ نے تربت میں تدروشیا پوائنٹ کے آفس میں بریفنگ دیتے ہوئے کہی۔ انہوں نے مختلف سوالات کے جوابات دیتے ہوئے مزید کہا۔ تقریباً اے اسپتال ءَ را مرچی پنچمی ماہ شروع انت کہ ما پچ کتا پنجگور ءِ تہا۔ حماد مسلم ریہیب سینٹر بلوچستان پنجگور، اے چو کہ ما پچ کتا پنجگور ءِ تہا، ما ایشی تہا کار کنگا ایں۔ الحمدللہ تقریباً مرچی روچا تک 325 مریض ما علاج کتا۔ 325 تا تقریباً 205، 206 مریض ما یلہ داتا۔ دگہ 122، 123 مریض مئے کرا است انت۔ ایش انت کہ مارا سرکاری تاوان و گون نی، ما وتی مدد تا وت آں۔ چیزے غریبیں مردم ہستیں کہ شاں ہر چیز کہ انسان دوستیں مردم آں، اے آتکگاں مئے کرا، یکے 5000 داتا یا یکے انچیں اسٹوڈنٹ بوتا، من رنگش کرتا کہ مارا وس نی، بلے 1000 روپیہ مارا وسا کہ ما تئی ایزی پیسہ اکاؤنٹ ءَ بجناں۔ ما گوشتا بالکل ما زورگا تیار آں کہ یک انسانی ءِ جان ءِ بچارینگا اللہ پاک و راضی، قوم و راضی۔ ما ہمشی کارا را وتی شروع کرتا۔ اور پدا ما انو اتوں مندا شتوں کہ مندا یک مریضی ہستا۔ الحمدللہ ما اودا مندا بھی سر بوتا، شتوں وتی ٹیما۔ ما چہ مندا ہم مریض ءَ زرتا اتکگاں، مارا گونیں گوں وتی پرسنل گاڑیا ما پنجگورا برگا انی اشرا بھی علاج کناں۔ اور ہر بلوچستان ءِ کونے ءِ دمگ ءَ کہ بلوچے ہستیں، مئے اسپتال ءَ کاری داخل کن، بالکل ما آئی زورگ ءَ بھی تیار آں۔ جی ہاں، ما تقریباً اشرا اے کارا کنگا آیاں کہ ادا مئے گتا فٹبال بھی ہستیں اور بینجو بھی ما ایر کرتا، بینجو بھی ہستیں اور ٹلو ما چکا بھی کھیل کناں اور اشانی ورزشیں اور اللہ پاک شکریں پنچ ٹیم بابا جماعت نمازیں۔ روچی الحمدللہ یک قرآن شریفی بھی ختمہ بوگا ایں۔ چونکہ مریضانا حافظ قرآن بھی مان، حافظ قرآن اشما، قرآن وان اشما، گڑا ما صبح 10 بجہ بیان شروع بی تا 12 بجہ ای یک و دومی را انچیں مردم ما گتا آرتا ای کلمہ وانگا نزان۔ ای گوشگا کہ منا 50 سال ایں، سن 50 سال تا من کرا انچیں مریضا کہ ای گوشی ما نماز جن نونتا، ای الحمد شریف نزان۔ گڑا مئے جندے حافظیں پیش امام مسجد ای کہ بھی اشانا حدیث بیان کن۔ اور دومی ہمشنی جندے تا زانتکار حافظ ہستیں اور پنچی ٹیم با الحمدللہ با جماعت نماز بیت۔ اے مردمان بھی ما ہم اشی تا داتا یوٹیوب ہوتی داتا کہ ایشی نماز بھی کنگا اور ورزش بھی کنگا، قرآن شریف بھی وانگا اور ای کار ما کنگا۔ نان ورگ ما جند وت کنتے، وتی مدد تا وت کناں۔ اے ورگیں ما ہر ہفتگے سرا دو چکر کوشش کنگا کہ آیانا گوشت بدیاں۔ چونکہ مریض باز انت، نوں ما تہنا آں۔ انچیں بزگ آں، انچیں ماس و گوار رنگا آں، آئی گسے تہا آئی چولہا چلگا نہ انت۔ نوں آ مارا رنگ کن، ما مجبور آں آرا پریا بزوراں۔ نوں اے گوں قوما مئے ہم دستبندی ایں۔ ہر جاگہ بلوچ قومے ہست، چاہے تربت بہ بی، تربت ءِ مریض منی کرا، او مندے مریض منی کرا، گوادر ءِ بھی ہستیں، پسنی ءِ بھی آ، اور واشک ءِ منی آ کرا ہستیں، پلنتاک ءِ بھی آ، خاران ءِ آ، اور ہر دمگ ءِ، بیسیماگ، ناگ، کراچی ءِ ما مفتا بھی انچیں مریض بوتگاں کہ آیانا وس نہ بوتا، آیانا بھی ما ہرتا، ما وت الحمدللہ علاجش کنگا اور آیانی راشن ان چیز، اور تقریباً مئے 10 مردم اسٹاف ءِ گاں، ہر یک کرے یک وظیفہ تنخواہ ما دیگا، چیئے کہ آیانا ما چہ کراچی ءَ لوٹارینتگ کہ ہمے لیکچر دینا، ہمشانی ماسٹراں۔ اور دومی ڈاکٹر بھی مئے کراچی ءِ گی، ہمشانی ڈاکٹر ایں، ایشانا 24 گھنٹہ ہمودا نشتہ بھی، ایشانی ہر تکلیف کہ بیتیں، آیانی تکلیف ءِ واسطہ نشتہ 24 گھنٹہ سمجھ ہمودا موجود ایں۔ ورگ دگہ آ دگہ روچا ما چاول و دال چنش قابلیش دیں چولا، چیئے کہ آ وڑا مئے گنجائش نہیں کہ ما انکا بدیں کہ مردم باز آں۔ انو 120 مردم ءِ خرچہ تو وزانے، یک شکری 10,000 روپی ایں، یک چاولی 9,000 روپی ایں۔ نوں ما وتی مدد تا وت بس کارا آں۔ ہر کس ءَ را کہ ہرچی کہ توپی داں یا کسے راشنی داں یا کسے مارا مالی جانی ہر تاوانی کاں، فی الحال سرکار ءِ نیمگ ءَ چہ مارا ہچ نہ رستہ و مئے چو ہرچی کہ سیاسی آں چاہانی بھی تھرو ءَ مارا چوشیں زرے نہ رستہ۔ جی مارا نوں تقریباً یونین کونسلر ءَ تقریباً 1.5 سال بوگ ءَ ایں۔ مارا و فی الحال تنگی سرکار ءِ نیمگ ءَ 100 روپی فنڈ بھی نیاتکا مارا۔ اور ایشانی ہم شتگاں چشاں ما مایوس آں، چیئے کہ ایشان ہم گوشتا ای بلے تیار نہ ایں دیگ ءَ۔ تیار نہ ایں، نوں بار بار ریگ و مردم بگوشی کہ بارے نوں آ چی سمجھی وتی لاپ ءِ واسطہ کنگ ءَ ایں۔ بلے الحمدللہ مردم گندگ ءَ ایں، مئے پنجگور ءَ چی سماج ءِ تہا چی جوانیں مردم آتکا وت وتی چماں ما گوشتا پچار۔ اگر یک مردمے مارا کریٹی فروٹ آرتا داتا، ما گوشتا وتی بار کن بدے۔ تو ثوابا پکر، تو وتی بدے۔ پدا چیئے کہ تو وتی دیئے بہتریں، تو وت ادارہ ءَ مئے گندے۔ اے پسنی یک مردمے آت منی کرا مریضی آرتے، گڑا من گو مئے ادارہ ءَ پچار گوں۔ گوشی، اودا نیل انت تا۔ من گو ما ہمدا اوں کلن، چون نیلن؟ ما ہمدو مشی چیئرمین اوں بیام، تو برو تا پچاری۔ گڑا شت تا چارتی، من گو ہر سہولتی نیست ہم تو وت گندے، اگر ہستیں تو گندے۔ الحمدللہ مئے سہولت درا برابر انت۔ چیا مئے تقریباً پنچ کمرہ ہیں، یک ہال ٹو ہیں، اور ما فلٹر جتا آپ ءِ سردیں، اور بجلی مئے کرا ہستیں۔ ما درائیں سم ٹینکی بھی برزیں ہستیں، آپ ءِ سہولت، لیٹرین بھی الحمدللہ ٹائل مائل جتگاں، اور دگہ مئے کمرہ بھی انچو ٹائل انچو شودار کرتگاں۔ اسپتال ءِ دیمارا ما ماربل جتا، وت جتا، دگہ ما گوشتاں انچو اسپتالے بہ بی کہ آ شوق ہم بہ بیتیں اور صفائی بھی بہ بیتیں، چیا کہ آ وڑا آک و دنزے تا صفائی بھی نہ بی۔ اے ماربل اے جتگ، انشاءاللہ ما اشرا صفائی بھی روچ چار پنچ چکرا صفائی کنگ، چیا کہ مردم باز انت، دگہ بیماری ما پھیلی اور اشانی ٹیسٹاں ہر مریض کہ ما اولی سر اشی مکملیں ٹیسٹاں کنگا۔ ہمے جو لیبارٹری پنجگور نذیر احمد ہیں، ہر شاباشیں مارا کہ ہر مریض کہ ما داخلہ کنا، 20 کے بن 15 بن مارا لوٹارنا، آ کہ ہمشی شندرا مکمل ایچ آئی وی ٹیسٹ ہیں، زردوئے گیں، مکمل اشی ٹیسٹاں کنا۔ اور ڈاکٹر چاکر بوتا پنجگور ءَ، آئی بھی یک ٹیمے چہ کوئٹہ ءَ گوشتا مئے کرا آتا، آئی بھی درننی ایکسرا دو چکریں غریب کہتے شاباش تے آتا شنی ایکسرا ٹی بی میں بھی کرتگاں۔ اے چیزاں ما خیر محنت کنگاں دیما انشاءاللہ اور مزید شرتری کناں۔ جی ما مردمے ہما مالی پوزیشن ءَ چاراں، انچیں مردمے کہ آ گڑا مارا گوشن تو 20,000 روپی مارا بدے۔ 3 ماہ اشی علاج، اشی کورس 3 ماہ۔ نوں انچیں حق کہ نیستی و پریاد کن، نوں مارا را مفتا دارا۔ اگر انچیں نیت کہ زری ہا ما زانن کہ اشرا مالی طاقت ہستیں، گڑا ما اشرا گوشن تو وتی پیسہ بدے۔ گڑا آ بھی ہم دنت، ہر کسر کہ مالی گنجائش ہے وتی پیسہ و دنت۔ اور دگہ بس ہمیشہ چلگا ہیں، دگہ کم کم ما چلائینگا ہیں۔ انشاءاللہ دیما شرتر ہم بی۔ ما امید کناں چہ اللہ ءِ کرا و چہ وتی قوم ءَ ہر جگہ کہ بلوچ قوم ہستیں، ضرور آئینی بھی دل سوچینا۔ نوں مطلب اسٹوڈنٹ ءِ مثال اردا، آئی وس 1000 روپیہ کہ مارا داتی، ما ہر یک دروازگ پچیں پہ درائینا۔ ہر مردم اینے کہ ما پنجگور ءَ پچ کرتا تربت ءِ واسطہ اینا۔ مارا ہمے بوتا خالی انسانیت مارا بچے رب تو درسینانی ارادہ ہیں زان۔ میں خالی ایش کہ یک انسانی چمے دستا اگر اللہ پاک بہ بچارنی نشہ آماچیں ڈبوک چنگائیں اور ایننگا وتی گسارا پریشانی کرتا، زاگ زالبولان انچیں سم ٹیلیفون مارا کہتے کہ آ بزگیں چہ گسے تا ما وت دژمنان اشکتا کہ دیگائیں جنگائیں بیاں۔ اور ما اے راشد دیداری بھی تربت تا نو آتکگوں۔ منی دل لوٹی کہ ما راشد دیدار بھی ببریں، چیئے کہ بلوچی یک مچین شاعرے، مئے دل لوٹی ما اشرا بھی ہم علاج بکنیں۔ من لہذا یک ماہے بھی اشی پشتا کپتو، اشی فیملی منا دست کپگا نیا، بلے نوں ما انشاءاللہ گوشتا کہ وتی وتی برینے کہ پنجگور علاج کنیں، اللہ پاک اشرا انسانی بنائینے۔ جی، ماجد صاحب، مارا خیال ای اتکا کہ اولی سر مئے جندے میتگے تا گڑا رجسٹر ما کہ کرتاں، 61 مردم مئے جندے میتگا را مانا۔ اور ہر شپ دزی ءَ مارا جنجالش کو، اے ننگا اے گیٹا دور پکاں، آ ننگا آ گیٹا دور پکاں۔ گڑا تقریباً 2 سال ہیں، 3 سال ہیں کہ منی اے پروگرام ہے کہ میں اے کارا پکنی۔ اے کار تو ما اولی سر کو کہ اولشی لیسن بگیریں کہ میں سر مشکلات میں انسانی جانا۔ گڑا خیر مارا انچی براس ہستاں، گوں ما ہمراہیش کو، ما لیسن ءَ را بگیت۔ چہ لیسن ءَ بعد ما بس اے کمرہ ءَ رو بہ وتی شروع کو تیار کنگ۔ گڑا ما اولی سر وتی علاقہ ءَ کنا مفت علاج کو۔ ما علاقہ ءَ کہ اولی سر تا 35 مردم اتاں، اشاں گڑا مفت آرتاں و علاج کرتاں، یک ماہے ما داشتاں، گڑا ما پدا ایشی بارے پروگرام بھی کو۔ او الحمدللہ اے ہرچی کہ ما علاج کرتگاں وتی میتگ ءِ تہ ءَ، اے بھی رب ءِ شکریہ ءَ ما ادا کنی۔ اے درا الحمدللہ شراں اور مئے مسجد ءَ پنچ ٹیم پہ نماز وانگاں، چیزے پہ روزگار ایں، چیزے پہ کار ایں۔ انو 200 مریض کہ من یل داتا، 200 ءِ تہ تقریباً پنچ مریض ءِ شکایت من آتا اور دوبارہ من شنا آتا۔ پدا من اے وڑ کنی کہ کجامی کشت، پدا مارا دوبارہ بیاری داخل بکنی، آرم نیلی کشگا۔ من اے چیزا را انشاءاللہ من گوشی کہ دوبارہ مکشی۔ اور من ایک ارادہ ای ہستیں کہ من یک گونڈیں کمپنی بجنی ہمودا کہ من 200، 250 مردم روزگار دات کنی۔ چیئے کہ انچیں لاوس منی کرا بندیں گونڈیں زاگ 12 سال ءِ، 11 سال ءِ، اے انچو بزگاں، ایشانا پشت ءَ سہارا نی۔ ایشانی ماس بھی رنکاں بزگاں، پس وفات بوتگاں، ماس گوشی ءَ چی ہلائی مدے۔ نوں سالانی سال تو ما ایشرا مفتا داشت ہم نہ کنی کہ اے خرچہ ءِ انسان ءِ گد لوٹی، ورگ لوٹی، دگہ بیماری یا سختی یا سوری یا۔ نوں ما منی دل گوشی کہ من یک گونڈیں کمپنی پچ بکنی کہ اے وڑیں مظلوم ءَ را من روزگار بدیں۔ اور انشاءاللہ ما امید کنی چوکی اللہ ءَ کہ اے کار منی ہم زوت زوت بیت۔ ما بچا پوریں دنیا ءَ کہ بلوچی کہ ہستیں، ما گمائیں اپیل کنگ ءَ پوریں دنیا ءَ ہر جاگہ کہ بلوچی ءَ اے اسپتال مئے درسیں کلیں بلوچ ءِ۔ اے نہ سیاست ءَ نہ وابستہ نہ ایں، اے دگہ چیزی ءَ نہ ایں، اے پوریں بلوچ ءِ گیں۔ ہر چاگرد ءِ تہا کہ بلوچ یا اگر آ رہی نشہ ءِ آماچ مریض یا بالکل ما وہ دل ءِ سرا آرا زورینیں، وتی آئی علاج ءَ کنی۔ لہذا ایش انت کہ ما چہ بازینی ءَ امید کنن نی، ہمے قوم ءِ تہا باز ہستیں۔ مارا ہرچی کہ سپورٹ کناں، ما ہمیکا دیما ریاں۔ انو مئے یک ہال ءِ تیاری کرتا کہ یک ٹوئیں ہالے ما ببندی، کم از کم انشاءاللہ ما 1000 مریض تک وتی اسپتال ءِ تہا داخلہ بدیں، 1000۔ چیئے کہ ہمے پنجگور ءِ تہا بھی سک بازیں اور مکران ءِ تہا ہر جاگہ، تربت ءَ بازیں، بلیدہ بازیں، ہوشاب، ہر ایریانی تہا اے مرض ہستیں۔ نوں ما لوٹاں کہ ما چو اے جاگہ ءَ چو پراپ بکناں اور زمین شکریں باز مزنیں مئے جندئیگیں، ما اے زمین ءِ قربانی دیگاں اور قوم ءَ ما دستبندی کناں، اے ہال ءَ مارا تاوان ات کناں کہ مئے یک چوئیں ہالے بندگاں۔ اور دومی ایشی کہ مارا راشنی ءَ اگر امداد کناں گو، چونکہ پدا اے لاپ لوٹاں۔ اگر مارا قوم ءَ بزرتیں، ما کسے ءَ را پیسے گپا را بھی جت نہ کو۔ چی کہ انچے بزگ مئے دیما کہ واللہ کہ مئے دل لوٹی، یکی منا رنگائیں منی یک مریضی بھی بزو اور منی ماہ راشن ءَ بدے۔ موشیں غریب من تی مریض ءَ بزوریں یا ماہ راشن ءَ بدیں۔ نوں مئے دسترس ہم نہ، ما تنی تہنا کار آیاں۔ دگہ ما بس قوم ءِ آخری ہمے اپیلیں کہ بہرحال مارا ساتھ بدئے، ما یک انسانیت ءِ کارے کنگا۔ دگہ مارا ہچ چیز، اے چیز ءِ تہ نی، نہ ما سیاست کناں پدا دوبارہ اے گپا جنگا، نہ دگہ کوئی اے نگانے، مارا ہچ چی نیستیں۔ بس مئے ہمیشی کہ انشاءاللہ مئے یک سماج ءِ تہا مئے یک مردمے ءَ را یک انسانے دوبارہ زندگ بکناں، آئی گسے ءِ تہا ببراں کہ ہمے نسل مکمل بالکل تباہ بوگیں بلوچ۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں۔